میکر بلوچی۔ اسٹڈیز منی ماسٹر ءِ سبجیکٹ ایں۔ اے بابت ءَ من گوشی ہر نودربر ءَ را اے مسئلہ سمجھگی آں کہ مسئلہ ءِ بندات چے وڑا بوتا۔ مرچی بازیں قوم اے گپ ءَ چے آ سوچگا ایں کہ منی تشخص یعنی منی آئیڈینٹی ءِ کرائسس موجود آں، آہانی دور کنگ ءِ واسطہ ما چنیں گامگیج زرت کت کناں یا چنیں گامگیج زورگ بوتا۔ درستاں ساری منی چماں کہ پاکستان ءِ آزاد بئیگا رند اے سرزمین ءَ کہ پاکستان بنت، اے ساری بلوچستان یا مئے سندھ، بنگال، یعنی پنجاب، اے گلگت ءِ درستیں علاقہ اے شامل اتنا۔ ادا ساری اے علاقہ وتی ہمے ناماں چہ زانگ بوتگاں اور برصغیر مشترکہ بہر بوتگاں۔ آزادی ءَ رند اے درستیں چیز گار بوتاں اور یک چیزے دیما آتیں کہ پاکستان، مطلب پاکستان مئے فیڈریشن بو اور اے ایشی درستیں اکائی یعنی پروونس بوتاں۔ نو امید ایشا و بئیگی بھی اے وڑا کہ ہمے قومان چہ لوڈ بھی یک دگہ قومے دیما کہ آئی ءَ را ما پاکستانی قوم گوشت کت بکناں یا پاکستانی زبانے گوشت کت بکناں۔ بلے ابتدا ءَ مسئلہ کہ شروع بوتاں، آ اے بو کہ ملک ءِ قومی زبان چے بیت۔ گڑا قائد اعظم چوشیں ناسرپدیں مردمے نیا کہ آ اے گپا سرپد مہ بیتیں کہ ملک ءِ کجام زبان بہ بی اور کجام زبان ہی بہتریں ملک ءِ واسطہ فائدہ دات کت کن۔ آ وقت تو اندازہ بجاں، ملک ءِ 60% تو ادے پاپولیشن ءِ آ بنگالی اتاں اور باقی اے درستیں قومیت اتاں۔ اگر پاکستان ءِ آبادی منا آ ٹیمی اگر 6 کروڑ 90 لکھ کا، گڑا آئی توکا 4 کروڑ چیزے لکھ بنگالی اتاں یوکا۔ اے بلائیں پاپولیشن ءِ باوجود کہ من تو سرپد بیں کہ قائد اعظم کہ وہدے ڈھاکہ ءَ روتیں، آ دا مجمع ءِ توکا ہمے گپے اعلان ءَ کن کہ اردو اے ملک ءِ قومی زبان بیتیں اور یکے اگر اردو ءَ ملکی زبان سرپد نبی یا آئی خلاف ءَ گپے جاں، چے کنتے گڑا باب زمین ملک ءِ یعنی پاکستان ءِ خلاف ایں۔ ایشی خلاف ءَ ظاہریں رد عمل یک بنیادی گپے ءَ کہ کئیت انت اور ہمے پیم بوت انت۔ ایسٹ پاکستان ءَ جاگہ جاگہ ءَ مردم ہمے سوچت کہ بھئی، مئے جو تشخص ایں آ خطرہ ءِ توکا ایں، یعنی ما زبان گار بیتیں، مئے آئیڈینٹیٹی گار بیتیں، ہماہانا ہمے چیز پریشانی لاحق ات۔ گڑا ایشی بابت ءَ اسٹرگل شروع بوتیں، ایشی بابت ءَ جدوجہد شروع بوتیں۔ چے کہ بازیں چیز نو تو گوشے زبان ایز صرف یک ٹول ہے کہ من تو یکی دومی گوں کمیونیکیٹ کناں۔ نو ایشیا یک قومی آئیڈینٹیٹی چون گار بوت کت کن، آئی تشخص چون ختم بوت کت کن۔ گڑا ایشی توکا یک بنیادی گپے ایشیں کہ زبان یوکا تی واسطہ گپ جنگ واسطہ یک ٹول ہے نہ، آ تی پورے کلچر ءَ ریپریزنٹ کن، آئی توکا تی نارمز کایاں، تی ویلیوز کایاں۔ مطلب ہما چیز کہ تئی زبان ءَ کہ تو بلوچی ءَ آہاں گپ جنے بوت کن، آہاں اردو زبان ءَ ہچ وڑیں نام نیست کہ تو آہاں گوشت کت بکنے۔ نو پمشکا ایشی بابت ءَ یک بلاہیں تحریکے چلت کہ مرچی تو 21 فروری اے زبانانی مادری روچ ایر کنگ بوتا۔ اے بھی طالب علمانی قربانی ءَ کہ ڈھاکہ یونیورسٹی اور دومی یونیورسٹی اسٹوڈنٹاں ایشی خلاف ءَ جو تحریک چلائینتگا کہ مئے زبان قومی زبان کنگ بہ بی، مئے زبان ءَ را قومی زبان ءِ درجہ دئیگ بہ بی، آئی واسطہ اسٹرگل ءَ رند گڑا آہانا پولیس ءَ لاٹھی چارج کو، فائرنگ کو، آئی نتیجہ ءَ بازیں مردمے ویران بوتیں۔ نو رندا آئی ءَ پاکستان ءَ رندا آ بھی منّے کہ بھئی ما بنگالی ءَ بھی ایز اے قومی زبان تصور کنیں، بلے ایکا ٹیم گوستگا اور بازیں ایشی سرا پرشت و پروشی بوتگا اور ہمودا چہ ایسٹ پاکستان ءِ راہ چہ اے ویسٹ پاکستان ءَ جدا بوتگ اتاں۔ مطلب تو ایشی اہمیت ءَ ایکا حد ءَ تک زانت کت کنے کہ مردماں نہ صرف جانی قربانی دا، بلکہ ہمے زبان ءِ بنیاد ءَ دگہ یک قومے جوڑ کو، دگہ یک ملکے جوڑ کو، آ ملک دگہ ملکے جوڑ بو، مرچی من تو بنگلہ دیش نام ءِ سرا زانانے۔ نو اے زبان ءِ سرپدی اور زبان ءِ بابت ءَ زانگ اور زبان ءَ را قومی زبان ءِ درجہ دہگ سک باز ضروری ہے۔ ایشی ءِ اہمیت و ہمے گپ ءِ سرا اندازہ بو کہ آہاں نہ صرف جانی قربانی دا، بلکہ ہرچ وڑیں قربانی ءَ چہ پشتا نہ ہٹتاں۔ نو کہ وہدے ہمے مسئلہ ہاں شہید ذوالفقار علی بھٹو ءَ را اے پیش بئیگا اتاں کہ آئی ءَ 71 ءِ کانسٹیٹیوشن جوڑ کو 70s، اے گڑا آئی ءَ ہمے گپ ایشی توکا مان کتگا کہ بھئی، نہ صرف اردو مئے ملک ءِ قومی زبان ایں، بلکہ ہر پروونس ءَ را اے حق ہستیں کہ آ بلوٹی وتی پروونس ءِ توکا، مطلب، وتی صوبائی زبان، ہما زبانے کہ آ صوبہ ءِ توکا گپ کنگ بیگا ایں، من تو دگہ جاگہ مرواں، براہوئی زبان مئے وتی بلوچ قوم ءِ زبان ایں۔ بلے ہندلوک کے مطابق یہ زبان ہمائیں کہ آؤکیں چیزے وقتا رند یہ زبان گار بی، یہ زبان بے ہوائے بی، چے کہ اشی گپ جنوکانی تعداد کما چہ کمتر بیگا۔ ہر زبان ءَ را دومی زبان ءِ کرا کترائیں کہ آ یہ دومی زبان اشیا گار کن۔ انگریزی زبان، کہ انگریزی زبان ہستیں، اردو دان گوشاں کہ انگریزی ہستیں، اردو ءَ ریپلیس کنگ ءَ۔ ما بلوچ گوشاں، ما پنجابی گوشاں کہ اردو ہستیں، مئے زبان ءَ ریپلیس کنگ ءَ۔ انچو دومی دومی گونڈے زبان ہستاں، آہاں لگگ ءَ کہ مستریں زبان مئے زبان ءَ گار و بیگواہ کنگ ءَ۔ نوں اشی واسطہ ادارہ جوڑ بہ باں، ادارہ شریں وڑے سنجیدگی سرا کار بکناں تاکہ یہ زباناں ما محفوظ کت بکنیں، یہ زبانانی سرا تحقیق بہ بی، اشانے کش و گیوار کنگ واسطہ جد و جہد کنگ بہ بی، انسٹیٹیوشن بنائینگ بہ باں، ادارہ بنائینگ بہ باں تاکہ ہر کسی مادری زبان محفوظ بہ بی اور آئیے یہ ترس ختم بہ بی کہ آئیے تشخص یعنی آئی آئیڈینٹیٹی، آئی لینگویج ءَ را خطرہ ہستیں۔ ما امید کنیں کہ شما بھی وتی زبان واسطہ جہد کنے، وتی زبان واسطہ کار کنے اور وتی زبان دیمروی واسطہ وتی کردار ادا کنے۔ منت وار شمئے۔